حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دشمن تلانت بر محمد والی محمد صلوات، اللہم صلی علی محمد و آل محمد. دعا ہے خالق لم جزل مالک عرض و سما رازق کے کون و مقام بزرگ و برتر، اللہ کریم رحیم، اللہ ستار جبار، اللہ کفواً احد، اللہ لم یلد ولم یولد، اللہ محمد والی محمد دا نبی کلا تے وکھرا اللہ. بانی مجلس میں حضرت غلام آباد شاہ صاحب سرکار دی پوری محنت پوری نوکری قبول و منظور فرماوے. بانی مجلس دی جتنے بدو بدو ظریفان جہاں تو کوچ کر کے ذکر دے صدقہ مالک سارے دی بخشش فرماوے. بانی مجلس دے گھر جو کمیاں ہیں میرے سکھی دی لاج دھاج کادے دے صدقہ مالک پوریاں فرماوے. تواڈے سارے سارے جتنے بزرگ دی ظریفان جہاں تو کوچ کر کے ذکر دے صدقہ مالک سارے دی بخشش فرماوے. تو سارے دے گھر جو کمیاں ہیں میرے سکھی دی لاج دھاج کادے دے صدقہ مالک پوریاں فرماوے. جو مومنہ دے بچے بچے امتحان دیندے پے نے دے چکے نے مالک کامیابیاں عطا فرماوے. مالک ہر دیاں دھیاں دے نصیب مقدر چنگے بناوے. خصوصی دعا میرے مالک سارے بارے آقا دے جلد ظہور فرما، الہی امین ہادی مادی دے جلد ظہور فرما، الہی امین حجت القائم دے جلد ظہور فرما، الہی امین. اللہم آمین سم آمین، اللہم صلی علی محمد و علی محمد. احسان سمجھ ابو طالب دا تھے دین جوان عمران دے گھر. حکم دی تعمیل ہوگی وعدہ وفا ہو گیا. ذاکر ایر بیت زبار غلام عباس فرید کا صاحب بہت سونا پڑھ گیا. مالک بچیاں نال آباد و شاد رکھے، مالک کو دی زندگی دراز کرے، مالک ہمیشہ اپنے کرم دا سزا اپنی امانت رکھے. سونا پڑھیا، بہت اعلیٰ پڑھیا. ذکری کائنات دے بہت بڑے بادشاہ دا ہے. جتنے ٹر آئے ہو جڑے سنتے رہن یا ٹر گئے یا ہوں سنتے پے ہو یا بعد چاہتے پے، مالک ہر ہک آزادار نو، ہر مداح نو، ہر نوا خان ماتمی نو اپنی حفظ و امان وچ رکھے. احسان سمجھ ابو طالب دا تھے دین جوان عمران دے گھر. احسان سمجھ ابو طالب دا تھے دین جوان عمران دے گھر. احسان سمجھ ابو طالب دا. میرا اللہ کریم اللہ ہوئیوں، بے نیاز ہوئیوں، غفور و رحیم ہوئیوں، کف ون آحد ہوئیوں. بندیاں کبڑی جنا تو ہویا کیویں نہ ملو کبڑی جے، جیڑا کچھ تیرے کول آئی سارا تیں ای گھر نوں تے دتا ہے. تیرے کول جیڑا کچھ آئی تیں انہاں پنجاں بارہ چودہ نوں تے دتا ہے. تیرے کول جتنا کچھ آئی تو انہاں نوں تے دتا ہے. تو جو کچھ آ میں تو انہاں دا ہو گیا ہے. تو جیڑا جیڑا کو جاویں تو انہاں دا ہو گیا. تو جو ہاویں تو انہاں دا ہو گیا. انہاں نو اپنا کر لے، اپنا جیڑا کو جائے سارا کچھ انہاں نو تے دتا ہے. پرلے بندے سارے کاپڑے کھڑوتے نے چپ کر کے سنے ہیں. جیڑا حسین دے نام تو سڑدا ہے حرام دا او دا ٹبو سارا. ایس بڑھڑے دی گل سن کے مارا اچا علی دا. ٹھیک ہے سر، ٹھیک ہے. دو لائن راندیاں جڑیاں میں پوریا چکی پیار کو ہے. یہ تو پیار ہوئے نا سر، یہ تو گل ہوئی نا سر. ہر شے چ دتی ہے انہاں نو،
بندے کبڑی جیل نہ تکے کرنا ذات کبریا دا ارشاد ہویا تھا حسین میں تیرے طرح تا نہ ہوئے اس میں تا عادل ذات ہاں جیڑا جیڑا جائے جائے شاید لائق آئی احسان سمجھ ابو طالب دا تھے دین جمان عمران دے گھر ای گھر دی عظمت دا صدقہ لتھ پاک قرآن عمران دے گھر ہک پاک نبی دوجہ پاک علی آئے دو سلطان عمران دے گھر ور حسن حسین جہے بچڑے بھج رب رحمان عمران دے گھر اون شخص کو کافر آدھا ہیں جے دین اوتے احسان کیتا ہے تے ککھ بھی دوڑا نہیں کیتا ای گھر دا گھر قربان کیتا ہے میں کافی دور تو پد کردا آیا تے پوچھدا آیا بھائی ہن کیڑا پردا پے تے ہن کیویں پردا پے تے موڑے میں کھلو گیا راہ وچ تے مڑ ہن بھائی اپنا تے سرکار دی ڈیوٹی ادا کر لواں بڑا سونے نے سرکار دے مدام میں تو ملنگ فقیر جا بندہ میری تو کنن والی گل ہے پہلے ایویں منگتا ہاں ہونی منگتا ہاں باقی منگتا رسا تو بس اتنا تو باہے گئے ہو میرے واسطے آئے میں جڑے ویلے آیا اس ویلے گھنے جڑے نا محلے مجلس دے خالی آنے جڑے ویلے میں اتھوں انج لگ تے دے آیا گھنے محلے مجلس دے خالی انہوں پور ہو گئے بس یہ ہو کوئی اتا ہے سائیا جی یہ کوئی تھوڑی گل تو کوئی نہیں سن میں پد کر دیا کرتے تھے آیا تو کھڑا تھکا اس واسطے میں کبھی جڑا نا کوئی ادا نہ کوئی زور لاوا تو نہ کوئی پڑھ گلوں کے نال انہیں بندے ہلاوا چا تو میں تھوڑا جہا پڑھ لوا بس یہ گل میں سوچی کھڑا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم نماز پڑھی تو نماز پڑھن دے بعد بندے روح سمن تے نہ ہی ہوگا نا تے موڑی ٹھیک ہی اکھ لگ جاتی ہے اب بیٹھا ہی بندہ ستا ہوا ہوتا ہے ٹائم اچھا سر سر جو مجلس حیدر لیا نہیں سکتا جو مجلس حیدر میں آ نہیں سکتا علی کے نام کا نعرہ لگا نہیں سکتا علی کے بچی اگر نہ چاہے گوہر کسی کا باپ بھی جنت میں جا نہیں سکتا یہی
بھی سنا جی بخ جیو سدا جیو مالک تیری زندگی دراز کرے مالک تین کسی کا محتاج نہ کرے جلدی جلدی ایک میرے کو گل سن لو آج گل میں کر لی ہے اگلی گل سنو ادھر ٹھڈی جی گل ہے ایک بندہ آئی تے سرکار دا نوکر آئی تے سرکار دی نوکری کرتے کرتے زندگی گزرتی نہیں ہس تے میں بھجدا آیا تے آ تے ہسنین دے بابے دے نالائن تے بوسا دے کے نا تے اداس ہو کے بہ گیا اللہ دا شیر فرمائندا ہے اداس ہے نالائن تے بوسا دے کے ہسنین جی نے ایڈا اوکھا ہویا ونا جو حد مکھی ودی مولا فرمائے میرا نوکر ہو کے دکاندار پیسے دکاندار پیسے ادھار لے کے تین پیسے نہیں دینا مولا مڑ یہ تو میں نہیں آ سکنا بھائی انہوں نے گلا میرے کو نہیں سنیا جاتا مڑ میں بڑا ماں کر کے نا تو اینج ایدو بڑا مار کے تو مولا ایدو امنا تے بڑا پاد ہوندا ہے تے تیری نالائن نو بوسا دے دے دیر لگ جاندی ہے حسنین دیونی کو مہربانی کرے ہاں حسنین دیونی کو مہربانی چ کرے ہاں جو میں سوکھا ہو جاواں مولا فرمایا چے اے دساں بھائی پہلے تیرے فاقے والی کہانی مکاوی ہے یا قرضے والی نالائن تے بوسا دے کے عرض کردا حسنین دیونی فاقے والا تے گزارا ہو سکدا ہے بھوک لگدی ہے تے تیری ذات تے صلوات چ پڑھدے ہیں خیر خیر شاعر آدم کمال ہو گئی بھوک لگدی ہے تے تیری ذات تے درود چ پڑھدے ہیں کہ پیاس لگدی ہے تیرے دشمن تے تبرع چ کرے نے یہ تا نہیں بجاندی مولا تے آئے جڑا کام ہے نا آئے بابا جی آج تھوڑا جہ میرے لیے ویکھنا ہے وہ سکا آیا تیرے تیری ذات تے سلوار چ پڑی بھوک مٹ جاندی ہے تے تیرے دشمن تے تبرع چ کیتا تے پیاس ختم ہو جاندی ہے یہ تا گل کوئی ایڈی وڈی کوئی نہیں آئے جڑا ہے نا آئے جڑے دکاندار ہیں آئے دے ترائے دکاندار کہ دیونے پیسے مونا دے اتھو میں جڑا اوکھا ہونا نا تے آئے اتھو پاد کر کے ایدو ہونا بڑی دیر ہو جاندی مولا تیری نالائن نو بوسا دین دیا مولا فرما اچھا چلو ایویں کر اے تو ایتھوں اٹھی تے شہر دے باہر لگا جا تے شہر دے باہر جا میں نے تے سارے تو پہلے تینوں جیڑا پتھر نظر آوے سدا جی شہر دے باہر جا میں نے تینوں جیڑا پتھر نظر آوے جیڑا بھی پتھر نظر آوے جی مولا ایسا کر میں ہوں آکھی یا ایلی مدد تیرا کام ہو جاسی بندے بیٹھے سر میں پتہ تو کوئی نہیں ہوئے کہ بندے کو نہ تو میں کوئی نہیں پکائے میں تو مہاجر میں تو گھنیاں گلاں دا پتہ کوئی نہیں مطلب بندے جی بیٹھے نا پتھلیاں مار کے تھلی پتھلی مار کے او پپا بھار ہو گئے ایک دو جا بھی پتھر تے تن جا تو آخ تے یا علی مدد اج وی نے بھی کی بندا اے گل پیسے والی ہے تے مولا تے فرمایا پتھر جیڑا تینو ٹکرے تے اونوں یا علی مدد چا کے دوگیا کے چپ کر کر پتہ تے لگ جاوے اس ارک ماری ہو سکتا ہے لگ جانا پتا کی پیسے لگتے ہیں وہ جڑے دکان والے میرے چنگے پہلے لگتے ہیں میں سکھائی کرا جی لگے نا یہ کھاوڑی چڑھائی کرو ہوں آج لگ جانا پتا لے پتھر جو پتھر ہو سکتا چپ کر چپ کر چپ کر یہ چپ کر کے وہ بندہ ٹریا کچھ دیر دے بعد جنگ دے علاقے دے پورے پاکستان دا مجمع مالک تہاڈے گھراں تے اپنے رحمتاں نازل فرماوے تہاڈے ساڈے سارے دے گھراں نوں مالک آباد رکھے تہاڈے ساڈے سارے دے شرعی مقصد مالک پورے فرماوے کچھ دیر دے بعد او بندہ آیا تے چہرے تے بڑی مسکراہٹ تے بڑیاں رونقاں تے حسنین دے پاک بابے دی نالے نوں بوسا دے کے تے یا علی جوڑی جی وی وسا چھلے آئی علی جوڑی جی بھی وسا چلے رنگ چھوڑے ہوں تو ساری مونچا ہی مٹ گئی انہوں نے بندے ایک دوے نو ارکا ماریاں بھی کوئی پتہ لگی ہے تو ایڈا راضی ہویا کھڑا ہے آیا ادھوں ہے تو دکانہ ساڑے بندے ہیں دیں انتے ساتھ سکھائی کھڑے ہیں تو لگ گئے ادھوں اللہ جانے کیلے آگے لگے جاندہ ہے پتہ آپ پہ سرکار فرمایا ہو گیا کام جی حسنین جی میں نہیں بس رنگ ہو گئے مولا فرمایا کیا ہو رہا ہے سر چائے چاہ مولا میں باہر گیا بابا جی آئے میرا لے کر مکمل میرا لے ویکھنا ہے ہو سکے مولا میں باہر گیا تے بس ایک ایڈا پتھر آئی اچھا اتنا چکریے
ਟਾਈਮ ਤਾਂ ਹੋ ਸਕਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਦੱਸ ਜਾਗ ਜਾਗ ਕੇ ਤੇ ਮਤਲਬ ਕੋਈ ਬੰਦਾ ਨਾ ਹੀ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਦੇ ਇਤਨਾ ਕੱਕੜੀ ਚ ਇਤਨਾ ਕੱਕੜੀ ਚ ਸੋਨਾ ਇਤਨਾ ਕਰੀ ਮਤਲਬ ਮੈਂ ਤਾਂ ਕਿਹਾ ਹੈ ਮਤਲਬ ਬਸ ਸਾਹਮਣੇ ਪੱਥਰ ਆਈ ਐਡਾ ਤੇ ਮੈਂ ਕਹਿ ਜਾ ਮੈਂ ਕਹਿ ਯਾ ਅਲੀ ਮਦਦ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਤੋ ਬਾਅਦ ਉਸਕਾ ਮੌਲਾ ਬਸ ਯਾ ਅਲੀ ਮਦਦ ਦੀ ਦਾਲ ਖਤਮ ਹੋਈ ਹੈ ਉਹ ਪੱਥਰ ਨਹੀਂ ਰਿਹਾ ਉਹ ਸੋਨਾ ਬਣ ਗਿਆ ਹੈ ਪੈਸੇ ਮਾਰੇ ਬਚਦੇ ਪੈਸੇ ਤਾਂ ਕੋਈ ਸੌਦਾ ਸਲਫ ਲੈ ਕੇ ਘਰ ਦੇ ਕੋਈ ਆਟਾ ਕੋਈ ਦਾਣਾ ਕੋਈ ਲੂਣ ਕੋਈ ਮਰਚ ਕੋਈ ਧਨੀਆ ਕੋਈ ਅਦਰਕ ਮੂਲੀਆਂ ਤੇ ਗਾਜਰਾਂ ਤੇ ਭਾਈ ਆ ਕੇ ਮੂਲੀਆਂ ਤੇ ਗਾਜਰਾਂ ਤੇ ਹਰ ਸ਼ ਲੈ ਕੇ ਤੇ ਘਰ ਦੇ ਆਇਆ ਤੇ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਵੱਧ ਬਸ ਹਸਨੈਨ ਦੀ ਮੇਰੀ ਹੁਣ ਰੰਗ ਹੋ ਗਏ ਨੇ ਆਹ ਰਾਹ ਸਿੱਧਾ ਹੋ ਗਿਆ ਹੈ ਖਾਇਰਾ ਹੂੰ ਆਇਆ ਹੁਣ ਪਰਵਾਹ ਕੋਈ ਨਹੀਂ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਤੇ ਬਾਕੀ ਸੁਣਨਾ ਉਸ ਕੇ ਮੌਲਾ ਤੋਂ ਉੱਥਾਂ ਹੀ ਛੱਡ ਆਇਆ ਤਾਰੀਖ ਚ ਵਿਖਾ ਬਾਕੀ ਵਾਕਿਆ ਜਿਹੜੀ ਗੱਲ ਕੀਤੀ ਕੋਈ ਨੀ ਕੋਲੂ ਪਿਆ ਕਰਦਾ ਹਾਲਾ ਤੂੰ ਕਬੜੀ ਮੈਨੂੰ ਪਤਾ ਮੈਂ ਜਿਹੜੇ ਕਰਦਾ ਖੜਾ ਇਹਦਾ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਮੈਂ ਆਪ ਹਾਂ ਮੈਂ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਿਦ ਵਾਲਾ ਬੰਦਾ ਆਪਣੇ ਮੁਰਸ਼ਿਦੀ ਨਾਲ ਹੈ ਇਹਨੂੰ ਬੋਸਾ ਦੇ ਕੇ ਸਬਕ ਲੈਣਾ ਪਹਿਲੇ ਉਹ ਗੱਲਾਂ ਤੋਲੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਮੁੜ ਬੋਲੀਆਂ ਜਾਂਦੀਆਂ ਇਹ ਬੰਦੇ ਧੰਨੇ ਬਸ ਇਧਰ ਸੋਨਾ ਬਸ ਨਜ਼ਰ ਆ ਗਿਆ ਇੱਕ ਉੱਤੇ ਡੱਠਾ ਦੂਆ ਡੱਠਾ ਤ੍ਰੀਆ ਡੱਠਾ ਚੌਥਾ ਮਿਠਾਈ ਭੁਗਤ ਸਕੇ ਮੇਰਾ ਹੋ ਸਕੇ ਮੇਰਾ ਹੋ ਸਕੇ ਮੇਰੇ ਕਿਹੜੇ ਲੈ ਲੜਾਈ ਪਈ ਤੇ ਇਹ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਛੇਕ ਕੇ ਪਿਛਾਂ ਕੇ ਤੋਨੇ ਉਹ ਮੋੜ ਪੱਥਰ ਸਾਨੂੰ ਅੱਗੇ ਪਤਾ ਹੈ ਯਾ ਅਲੀ ਸਾਡੇ ਘਰ ਇਹੋ ਜੀ ਸ਼ਾਇਰ ਨਹੀਂ ਜਾਵਣ ਬਸ ਇਵੇਂ ਉਦਾਸ ਹੋ ਕੇ ਹੱਟ ਆਏ ਬਾਕੀ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਇਹ ਅੱਛਾ ਉਹ ਮੁੜ ਉਹਨੂੰ ਯਾ ਅਲੀ ਮਦਦ ਆਖਿਆ ਜੀ ਮੌਲਾ ਤੇ ਮੁੜ ਕੀ ਹੋਇਆ ਮੌਲਾ ਪੱਥਰ ਸੋਨਾ ਬਣ ਗਿਆ ਮੌਲਾ ਫਰ ਮੋੜ ਮੁੜ ਉਹਨੂੰ ਤਰੋ ਲੈ ਆਏ ਤੇ ਉਹਦੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਤਰੋ ਦੇ ਵੇਚਿਆ ਤੂੰ ਮੈਨੂੰ ਪੈਸੇ ਜੀ ਦਿੱਤੇ ਬਾਕੀ ਘਰ ਦੇ ਖਾਣ ਪੀਣ ਦੀ ਚੀਜ਼ਾਂ ਲੈ ਲਈਆਂ ਬਾਕੀ ਤੂੰ ਸੱਟ ਆਇਆ ਮੌਲਾ ਫਰਮਾਇਆ ਜੀ ਪੱਥਰ ਤੇ ਸੋਨਾ ਬਣਿਆ ਇਤਨਾ ਸੋਨਾ ਤੂੰ ਮੁੜ ਜਾ ਕੇ ਉੱਥੇ ਹੀ ਸੱਟ ਆਇਆ ਮੁੜ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ ਪਾਉਣੀ ਮੁੜ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ ਪਾਉਣੀ ਨਾਲੈਨ ਤੇ ਬਹੁਤ ਸਾਡੇ ਕਿਆਸ ਕਰੇ ਹਸਨੈਨ ਜੀ ਨਹੀਂ ਹੁਣ ਕਿਹੜੀ ਮੂੰਹ ਛੇ ਕਿਹੜੀ ਉਦਾਸੀ ਹੈ ਕੀ ਆ ਫਿਕਰ ਹੈ ਆਖਣਾ ਤਾਂ ਜਾ ਨਹੀਂ ਮਦਦ ਦੇਣਾ ਹੁਣ ਕਿਹੜੀ ਲੋੜ ਹੈ ਤਾਂ ਪੁੱਛਾਂ ਭਾਵੇਂ ਪੂਰੇ ਪਹਾੜ ਨੂੰ ਜਾਖਾ ਅਮਰ ਤੇਰਾ ਆਖ ਯਾ ਅਲੀ ਮਦਦ ਮੈਂ ਯਾ ਅਲੀ ਮਦਦ ਆਖਣਾ ਸੋਨਾ ਬਣਾ ਹੁਣ ਤਾਂ ਲੋੜ ਹੀ ਕੋਈ ਨੀ ਨਾ ਮੈਨੂੰ ਕਿਸੇ ਇੰਨਾ ਦੀ ਪਰਵਾਹ ਹੈ ਤੇ ਨਾ ਹੁਣ ਤਾਂ ਇਹ ਪਤਾ ਨਹੀਂ ਡਰਦੇ ਨਹੀਂ ਡਰਦੇ ਮੈਂ ਲੰਗੀ ਅਲੀ ਦੇ ਨਹੀਂ ਡਰਦੇ ਨਹੀਂ ਡਰਦੇ ਨਹੀਂ ਡਰਦੇ ਮੈਂ ਲੰਗੀ ਅਲੀ ਦੇ ਨਾ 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 ਨਹੀਂ ਡਰਦੇ ਨਹੀਂ ਡਰਦੇ ਮੈਂ ਲੰਗੀ ਅਲੀ ਦੇ ਨਾ ਨਾ ਨਹੀਂ ਡਰਦੇ ਨਹੀਂ ਡਰਦੇ ਨਾ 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 ਨਹੀਂ ਡਰਦੇ ਨਹੀਂ ਡਰਦੇ ਨਾ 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 ਨਹੀਂ ਡਰਦੇ ਨਹੀਂ ਡਰਦੇ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਨਾ
ڈرتے نہیں ڈرتے مہارانی علی دے جنہی بھی کوئی نہ نہیں ڈرتے نہیں ڈرتے مہارانی علی دے نہیں ڈرتے آل نبی دے دشمن تھے او آل نبی دے دشمن تھے او آل نبی دے دشمن تھے ہر ویلے لعنت کر دے بس نہیں ڈرتے نہیں ڈرتے مہربانی بابا بابا جی بچڑے جی بھی نہیں ہالے تو میں ناشتہ کو نہیں کیتا ہویا مہاجر ہوئے تو چاہ سویرے نہ پیوے تو کلمے دی سو میں کوئی نہیں پیتی ہالے بھائی میں پد پد کریندہ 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 تھے ہالے تو جی میں چاہ تے مرچاں حقیقت ہے مطلب ہر بندے تو اپنے گھر میں تو مطلب سارا جڑا مہاجرا دا کام نہ پیا جتنی بھی چٹ پٹی کی چیز ہیں نا یہ سارا ساڈا تجربہ ہے آئے پکوڑے ہومن سموسے ہومن دہی بلے گول گپے فروٹ چاٹ یہ ساری چیزاں ساڈی یاد ہے تم جنگل کہڑا پتا تو بچے لسی تے دودھ تے مکھن میں دل میں تمہیں چٹ پٹی سہی کا پتا ہے کیا ہے کہ چوپڑی روٹی ہوئی تو گلاس دودھ اے ناشتہ ہے دسو اے ناشتہ ہے میں ناشتہ میں چنگی سونی مرچاں والی مطلب سالن پکے ہوئے ہوئے تھے اتو مطلب تیز پتی علی چاہ ہوئے پتا تھا لگ رہا ہے مر مند آخ علی حق بابا گل ہو بس نہیں ڈرتے نہیں ڈرتے مالانگی علی دے نہیں ڈرتے نہیں ڈرتے نہیں ڈرتے مالانگی علی دے نہیں ڈرتے شاہ ذرا گال سمجھن دی حد کیتی ونجو اگر گال ٹھیک ہے بلا گال منو نتا گال میں دی کو رد کیتی ونجو اے ملا جی بے جو بندے انواد ہے اوئے خدا دے سوا کہ جو کوئی شنو بندو بلا خوش فکر تے بندے انواد ہے جو اللہ دے گھر دی مدد کیتی ونجو بس نہیں ڈر دے نہیں ڈر دے ویکھو نا میرا میں جڑے لپڑا نگر نگر گلی گلی میرے بارے چ ہولی والی داد نہ بھائی نگر نگر گلی گلی علی علی ٹھیک ہے دیر لگ جاندی علی علی آخ دے مطلب سوچی پی جانا کہڑے ویلے آخنا جلدی جلدی بندہ علی علی بس نہیں ڈرتے نہیں ڈرتے نہیں ڈرتے ہر بندے کا اپنا اپنا مزاج ہے مالک دی زندگی کرے نوجوان وہ اپنا روح ہے وہ اپنے روح دی عشق دی نواز ہے وہ سونی نیتی ہے تے میں مہاجر ہاں تے صرف مہاجر نہیں میں حسینی مہاجر ہاں صرف مہاجر ہوں تے میرے کول گنیریاں ہی کہیں کوئی نہ ان لمنیاں یہ اکبر دے بابے دی عطا ہے جو سید راہ مالک کھڑے ہوندے نے نہیں ڈرتے نہیں ڈرتے نہیں ڈرتے نہیں ڈرتے بالکل علی دے ملنگ نہیں ڈرتے قرآن دی قسم نہیں ڈرتے مائی مسجد دی قسم ملنگ نہیں ڈرتے نہیں ڈرتے کیوں نہیں ڈرتے اللہ راضی تھیندے راضی تھیندے پاک نبی اللہ راضی تھیندے پاک نبی پاک بتول دعا ہے کردی راضی پاک علی کہیں دیتے راضی پاک علی جیڑے بندے وچ نماز جیڑے بندے نماز علی ان ولی لپڑ دے بس نہیں ڈرتے نہیں ڈرتے جی میں نوکر نیاز حسین کیا نوکر کیا نخرا کیا
نہیں ڈردے نہیں ڈردے اللہ راضی تھیندے راضی تھیندے پاک نبی اللہ راضی تھیندے پاک نبی پاک بطول دعا ہے کردی راضی پاک علی پاک بطول دعا ہے کردی راضی پاک علی جیڑے بندے وچ نماز دے جیڑے بندے وچ نماز دے علی الولی لفڑ دے بس نہیں ڈردے نہیں ڈردے ٹھیک ہے او ایک قطع ہے تم دے جک لفظ ہے بھائی این دی سکونت نبی دا گھر ہے شکل محمد دی بھاند دیندا ہے سمجھاؤنا کوئی نہیں دسنا کوئی نہیں تواڈے دیاں نوں سمجھا کے بندہ کی سمجھاوے سمجھاوے او نوں جنوں سمجھ نہ ہووے تے جڑا بندہ ہی سمجھ چے سمجھاؤ دی کی لوڑ ایندی سکونت نبی دا گھر ہے شکل محمد دی بھاند دیندا ہے رسول دے اطلاع کریوے وحی دی کور کور علی پکیندا ہے ہوں میں مہاجر مینو کیا پتا سر کی کور کور کہ نواں دین اندی سکونت نبی دا گھر ہے شکل محمد دی بھاند دیندا ہے رسول دے اطلاع کریوے وحی دی کور کور جی ٹھیٹ سرائکی ہے نا پنجابی زبان ہے تو لڑائی نو آدھے کور کور ہر کوڑ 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 بھائی جی گلا بیٹھے تو بھائی ہر ویلے جہا ہے نا بھائی کور کور لگی کھڑی ہے بربادی ہے ٹھیٹ سرائکی زبان کور کور ان آخری نے جیڑی گل کان چی جائے رسول دے اطلاع کریبے وحی دی کور کور زیور لائے گئے بس زیور لائے گئے نشان رہ گئے بت پیادا زیور لائے گئے نشان رہ گئے میں حکیم فقیر دے کول سرکار دی مجلس 31 اکتوبر نوں ہوندی ہے ہمیشہ مجلس ہوندی ہے 31 اکتوبر 31 اکتوبر محرم چ آ گیا ہوں تاریخ 11 ربیع الاول سرکار شہنشاہ مظلوم کربلا دی صفے ماتم کی چھسو سکی کرم چکر سن پرسا سونا ہو جاسی سرکار دا ذکر آلہ ہو جاسی تو اڈا بھی جیندہ جیندہ روح کرے سنامہ شہر تحصیل کوٹ دو ضلع مظفر گڑھ میں حقیر دے کول سرکار دی بارگاہ چ امام بارگاہ کسرے قائم آل محمد چ مجلس سوسی سرکار دے مدہ سرکار دی مجلس سفر سن بس کافی جٹی ہو گئی زیور لائے گئے کیا خبر تھی کہ لہو بن کے ہمیشہ کے لیے کیا خبر تھی کہ لہو بن کے ہمیشہ کے لیے شام سجاد کی آنکھوں میں ٹھہر جائے گی سہر راجیو نے کیا خبر تھی کہ لہو بن کے ہمیشہ کے لیے شام سجاد کی آنکھوں میں ٹھہر جائے گی جنگ دا منصب مراج مجمع سید بادشاہ دی زندگی دراز ہونے تو سارے دے ویڑے بسے میں پیدا زیور لہ گئے نشان رہ گئے جی رومن دا ارادہ ہوگی تو توک لہ گئے زخم رہ گئے عرصہ دراز دے بعد پیو تے پتر آزاد ہوئے سجادیاں اکھیں دا خون ہور ودھیا
ਸ਼ਾਮ ਦਾ ਬਗੈਰਤ ਹਾਕਮਾਂ ਦਾ ਸਜਾਦ ਕੋਈ ਕੈਦੀ ਇੱਕ ਦਿਨ ਦਾ ਹੋਵੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੈਦੀ ਹੋਵੇ ਉਹਦੇ ਜ਼ੇਵਰ ਲਵੇਣਾ ਖੁਸ਼ ਹੁੰਦਾ ਹੈ ਤੇਰੀ ਅੱਖੀਂ ਦੀ ਰਾਤ ਵੱਧ ਗਈ ਹੈ ਕਹਿੰਦੀ ਆ ਮੇਰੀ ਆਈ ਮਿਲੀ ਆਈ ਤੋਕ ਲੈ ਗਏ ਹੱਥ ਕੜੀਆਂ ਲੈ ਗਈਆਂ ਬੇੜੀਆਂ ਲੈ ਗਈਆਂ ਖੁਸ਼ ਹੋਵੇ ਆ ਰੋਣ ਲੱਗ ਗਈਆਂ ਲਹਿਰਤ ਮਰੀ ਜਿਗਰ ਦੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਮਿੱਟੀ ਤੇ ਬਹਿ ਗਿਆ ਸਜਾਦ ਫਰਮਾਉਂਦੇ ਜ਼ਾਲਿਮਾ ਖੁਸ਼ ਉਹ ਹੋਣੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਕੋਈ ਬਚ ਗਿਆ ਜੰਗ ਦੇ ਮਿਜ਼ਾਜ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਲੱਭ ਪਿਆ ਦਾ ਸਜਾਦ ਫਰਮਾਉਂਦੇ ਜ਼ਾਲਿਮਾ ਕਰਬਲਾ ਤੂੰ ਲੈ ਕੇ ਹੁਣ ਤੱਕ ਤੇਰੀ ਫੌਜ ਮੈਂ ਸਜਾਦ ਨੂੰ ਸੰਭਲਾ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਦੇ ਜ਼ੇਵਰ ਲਹਾਏ ਨੀ ਮੈਨੂੰ ਹੁਣ ਪੱਕ ਲੱਗਾ ਹੈ ਮੇਰਾ ਕਿਤਨਾ ਨੁਕਸਾਨ ਮੇਰਾ ਕੇ ਲੁਕੀ ਜਾਏ ਬਾਕੀ ਤਾਂ ਮੱਥਾ ਮੈਨੂੰ ਭੁੱਲਦਾ ਹੋਏ ਇਹੋ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਭੁੱਲਣਾ ਜਾਏ ਜ਼ੇਵਰ ਲੱਥੇ ਦੇਖਣੇ ਆਏ ਨੋ ਚੋਲੇ ਨਾਲ ਦਫਨਾਈ ਜਿਹੜੀ ਹਰ ਕਦਮ ਤੇ ਕੰਡੇ ਕਣਕੀ ਆ ਜੀ ਆਈ ਸਜਾਦ ਦਸਾ ਜ਼ੇਵਰ ਕੱਢਣ ਲਵਣੇ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਸਲਾਮਤ ਉਹਨੇ ਸੋਹਣਾ ਫੁੱਟ ਸਾਇਆ ਉਹ ਤਾਂ ਜੀ ਤੂੰ ਜ਼ਾਕਰੀ ਮੈਂ ਨਹੀਂ ਬਣਦੇ ਚੁਣਾਵੀ ਮੈਂ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਬਾਬਾ ਰਿਆ ਹੁਸੈਨ ਸ਼ਰਤ ਤੋਂ ਬਾਅਦ ਬੱਚਿਆਂ ਨਾਲ ਬਾਤ ਰੱਖੀ ਸੀ ਮਾਲਕ ਬਹੁਤ ਵੱਡਾ ਜੁਮਲਾ ਹੈ ਜੰਗ ਵਾਲਿਓ ਬਨਾਵਟ ਨਹੀਂ ਮੇਰੇ ਚ ਆਖਣ ਦਾ ਹੌਸਲਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਔਖੇ ਜੁਮਲੇ ਨੇ ਪਰ ਫਰਮਾਇਦਨ ਮਾਸੂਮਾ ਜ਼ੇਵਰ ਪਾਇਆ ਹੈ ਨਾ ਅਕਬਰ ਦੀ ਸ਼ਾਦੀ ਦੇ ਅੱਲਾ ਜਾਣੇ ਮਾਸੂਮਾ ਨੂੰ ਅਕਬਰ ਦੀ ਸ਼ਾਦੀ ਦੇ ਜ਼ੇਵਰ ਐਡੇ ਪਿਆਰੇ ਹਨ ਕਬਰ ਚ ਨਾਲ ਲਾਏ ਗਈ ਹੈ ਮੈਂ ਸਜਾਦ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਦਾਰੀ ਆਏ ਮੈਂ ਲਹਾ ਛੋੜਾ ਮਗਰ ਲੱਥੇ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਜਾਣੇ ਕਿਹੜੇ ਪਿਆਰੀ ਆ ਇਸ ਫੇਣੀ ਨੂੰ ਫਿਰਾਵਾਂ ਦੇ ਜ਼ੇਵਰ ਪਵਾਏ ਹੋਏ ਸੋਹਣੇ ਲੱਗਦੇ ਮਾਸੂਮਾ ਨੂੰ ਐਡੇ ਪਿਆਰੇ ਲੱਗੇ ਨਾ ਅੱਜ ਵੀ ਉਹਨਾਂ ਜ਼ੇਵਰਾਂ ਨਾਲ ਸੁੱਤੀ ਹੋਈ ਆਦੀ ਅਕਬਰ ਮੈਂ ਤੇਰੀ ਪਰਦੇਸੇ ਨਾ ਫੇਰਾ ਕੋਈ ਦਾਵਾ ਮੈਂ ਸ਼ਾਮ ਕੱਲੀ ਸਮ ਗਈ ਆ ਉਹ ਨਹੀਂ ਹੋਰ ਨਹੀਂ ਬਣਨਾ ਬਾਬੇ ਬੜਾ ਜੁਮਲਾ ਦਿੱਤਾ ਹੈ ਹੰਝੂ ਆ ਗਏ ਤੁਰਿਆ ਸਜਾਦ ਚਾਰ ਕਦਮ ਚਾਇਨ ਵੱਤ ਅੱਖੀ ਦੀ ਰੱਤ ਵੱਧ ਗਈ ਹੈ ਸਜਾਦ ਮਿੱਟੀ ਤੇ ਬੈਠਾ ਹੈ ਬਾਕਰ ਮੌਲਾ ਸਾਹਮਣੇ ਬੈਠੇ ਚੋਲੇ ਦੇ ਫੱਟੇ ਹੋਏ ਦਾਮਾ ਨਾਲ ਬਾਬੇ ਦੀ ਅੱਖੀ ਦਾ ਖੂਨ ਸਾਫ ਕੀਤਾ ਹੈ ਖੂਨ ਸਾਫ ਕਰਕੇ ਦਿਨ ਬਾਬਾ ਸੇਵਰ ਲੈ ਗਏ ਹੁਣ ਨਾ ਰੋ ਸਜਾਦ ਫਰਮਾਇਦਾ ਨਾ ਰੋ ਕੇ ਜਾ ਸੁਣਾਣ ਬਾਬਾ ਕਿਹੜੀ ਜਾਏ ਸਜਾਦ ਨਾ ਮਾਰ ਕੇ ਦੇ ਉਹ ਜਾਏ ਜਿੱਥ ਮੈਨੂੰ ਮਾਸੂਮਾ ਦੀ ਆਈ ਸਜਾਦ ਫਿਰਾ ਮੈਂ ਥੱਕ ਪਈਆ ਨਿਰਵਾਰ ਕੋ ਕਿਤਨੀ ਦੇਰੇ ਪੁੱਛ ਦੇ ਜ਼ਾਲਮ ਤੂੰ ਸਾਮੀ ਨੇ ਮੋਹਤਰਮ ਹੁਣ ਜਨਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮੁਲਕ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਮਾਇਆ ਨਾਲ ਸ਼ਖਸੀਅਤ ਕਾਰੀਉਲ ਕਸਾਇਦ ਬਹਿਰੁਲ ਮਸਾਇਬ ਮੁਸਵਰ ਗਮ ਜ਼ਾਕਿਰ ਆਲ ਮੁਹੰਮਦ ਜਨਾਬ ਜ਼ਹੀਰ ਅਬਾਸ ਲਿਆਕਤ ਥਈਮ ਸਾਹਿਬ ਇਹ ਪੜਦੇ ਪੈਣ ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਅਦ ਹਾਜੀ ਉਲ ਹਰਮੈਨ ਕਿਬਲਾ ਕਾਬਾ ਸੈਯਦ ਆਜੀ ਰਿਆਜ਼